حج رفتن زمانی که قرضدار هستی، با پول قرض ایمانت کامل نیست. دوستان عزیز با دقت گوش کنید، خواهش میکنم. یا بعضی متاسفانه به نام راه بلدا پنج میکنن، بعد میگن قرض میکی ممکن است. الحمدلله و صلات و سلام علی رسول الله. از خداوند بسیار توانا و بزرگ دعاگو هستم که خداوند در هر جایی که باشین در حفظ و امانش نگهبانتان باشد و همه آرزوهای نیکی که چی دنیوی باشد چی اخروی باشد خدای مهربان از شما برآورده گرداند. علالخصوص جمعی برادرای مایی که در غریبی هستین، خداوند کارهاتون در فعالیتاتون در برار و برکت و کشایش نصیب کند. برادرای عزیز و گرامی، یک موضوعی بسیار داغ روز، خیلی و خیلی مهم، انشاءالله من به سمع شما میرسانم که این حج رفتن زمانی که قرضدار هستی. السلام علیکم و رحمت الله و برکاته. دوستان عزیز با دقت گوش کنید، خواهش میکنم. با نگی سلام ندارم. من حضرت التماس کردم، حضرت حاجی میرزا را نوار کرد برای مردمی که قرضدار هستن یا قرض میکنن میرون، یا بعضی متاسفانه به نام راه بلدا پنج میکنن، بعد میگن قرض میکی ممکن است اجازت، یعنی که من فتوا و حدیث آیت آورده نمیتونم. متاسفانه خواهش کردم حضرت حاجی میرزا را تا آخر التماس همین نوار را گوش کنید، لایک کامنت‌های خوبتون را فراموش نکنید تا مردم بفهمن که فند فریب نکنن. التماس قرضدارا قرضتون البته بربرید، خواهش میکنم. عمره هست فرضی. شرکت زمزم که در پراسپینگ می قرار داره، همراه تترا برادر همکاری میکنن. شهروندای روسیه را حج فرضی گرفتن سر کرد، $5000 میگن. اوجه میتونی زپیس واسه کردن سر کنی بی از نزدیک آفیس شو حجامه باباجان 88 یا که در گیجو پراسپینگ میر این رقم 1673 زنگ بزنید، التماس نواره تا آخر گوش کنید. حج فرضی گرفتن سر کردیم، میتونید زنگ بزنید. حج فرضی، حج عمره، فقط التماس کردید قرضدار قرضات البته خواجگیتا خلاصه حاضر همش حضرت میفهمونه. الله نگهبان تو. یعنی یا قرضدار هستین یا با پول قرض شما میخواهید که مقصد حج روید. آیا همین از نظر دین خودمان، از نظر شریعت خودمان، آیا برای آدم قرضدار اجازت هست که رفته مقصد خانه خدا را عبادت کند و زیارت کند و حاجی شود و گشته بیاید؟ برادران عزیز و گرامی، من میدانم که این موضوع کمتر موضوع نازک هم هست. یک حدیث هم از پیامبر گرامی هم داریم صلی الله علیه و سلم که کلم الناس بقدر عقولهم، البته با مردم با مقدار همون درک فهمیش و عقلش صحبت کنین، زیرا بعضی نفرهای هست که شاید این صحبت ها را یا نادرست قبول میکنن یا غرضناک قبول میکنن، یا شاید که بعضی برادرایی که در این کار به منفعت اونها هست، به فایده اونها هست و مردم از درست و نادرست بودن رفتن حج با قرض آگاه که نمیکنن، شاید هر گونه قبول کرده باشند، ولی ما بگیم که نظر اونها به قبول اونها البته هیچ اهمیتی برای من ندارد، زیرا که من یک مسئولیت به ذمه دارم که این مسئولیت هم پیامبر گرامی صلی الله علیه و سلم به ذمه من گذاشته است که لا یؤمن احدکم حتی یحب لاخیه ما یحب لنفسه. پیامبر گرامی فرمود که ایمانت کامل نیست. بین مقصد اشاره به سوی من یا اشاره به سوی جمعی بنده های خدایی که امروز از این کار منفعت زیاد میبرین، ولی درست و نادرست شا مقصد
برای مردم آگاه نمیکنین، اشاره میکند که ایمانهاتون کامل نیست تا آن زمانی که آنچه برای خودتان دوست میدارین برای برادر مسلمانتان دوست ندارین. یعنی البته راه درست یافتن، در راه درست قدم زدن که من که علم او را دارم، آگاهی از او که دارم، دیگران را اگر آگاه نکنم، پیامبر گرامی میگد که ترا ایمانت کامل نیست. الله رحمت کند محمد اقبال لاهوری را، میگفت ترسم از شرم تو در روز شمار، پرسدد آن آب و روی و اعتبار. علم حق از حضرت ما برده ای، پس چرا بر دیگران نسپرده ای؟ جناب محمد اقبال لاهوری میگفت از یک سؤال پروردگارم روز قیامت میترسم. آن چی سؤال است؟ این است که ما از نعمت علم دین وقتی بر تو دادیم، همه علم خواندگی تا به گوش دیگران رسانیدی یا نرسانیدی؟ ببینیم برادرای عزیز، خیلی بگیم برای صاحب علم ها این خیلی کاری یک مسئولیت خیلی گران است که الله مهربان وقتی که میپرسه که آیا دانستگی تونه به گوش مردم رسانیدین یا نرسانیدین، یا اینکه مقصد احتیاط کردین یا اینکه ترسیدین. از این لحاظ یعنی بگیم با ذمه ما برادرای عزیز این خیلی مهم است. الله رحمت و مغفرت کند. جناب شیخ سعدی را میگو اگر بینی که نابینا و چاه است، دیگر خاموش بنشینی گناه است. وقتی میبینی که مردم حقیقتا میخواهند اجر بگیرن، میخواهند ثواب بگیرن، میخواهند مقصد یک زحمت کلانی را به ذمه بگیرن، ولی نمیدانند که در عوض این عبادت چون ثواب نه، پاداش نه، پیش خدای مهربان گناهگار شدیستند. وقتی تو میگه اینها را که میبینی و اونها را آگاه نمیکنی، برای تو هم گناه نوشته میشود، زیرا که سبب گمراهی اونها، سبب در خطا رفتن اونها شما هستین که البته مردم آگاه نکردین. یا الله رحمت کنه صوفی علیه را میگو اژدهای خفته در چاه، میرود جانب او اعمای، تو که دیده خبر نمیسازی، با مسلمانیت چی مینازی؟ البته همین عملها و کردارهایی را که امروز میبینی مقصد مردم نادرست یا خطا یا یک بگیم در او دستور شریعت نیست، ولی ای را دیده و ولی خاموش میباشی یا ای را دیده و خودت همچون مثل نابینا میگردانی، آیا با دین با مسلمانی تو چی مینازی؟ از این لحاظ برادران عزیز و گرامی، در هر یک سخن ما، در هر یک حرف ما اهمیت بتین که آیا ما از کتاب خدا و پیامبر بیرون میبرویم یا نمیبرویم. آیا ببینیم که همه دلالت های ما مقصد به منفعت خود دین من هست یا نه؟ آیا فرموده خدا و رسول من هست یا نه؟ پس میایم سر موضوع. جمع علما، جمع دانشمندان میگن 5 چیز برای حج رفتن مهمه. برای آنی که شما حاجی شوین یا برای آنی که حج روین، 5 چیز یکی از شرطهای بگیم قبول حجه. یکم مسلمان بودن، دوم به سین بلاغت رسیدن، یعنی به سین بلاغت رسیدن که چگونه که در شریعت مقصد انا بچه ها را 12 میگیم، دخترها را 9 میگیم. اگر اما علامت های بلوغ در او پیدا نشید، بعدا مثال از سین سال 15 سالگی اینها را همچون سین بلاغت میگیم، یعنی در سین بلاغت رسیدگی باشن. سیوم عقلهاشون در جاشون باشن، یعنی دیوانه نباشد. چهارم آزاد باشد، یعنی او زمانا که غلامداری ها بود، یعنی غلام نباشد، آزاد باشد. پنجم استطاعت داشته باشد. استطاعت به معنای امکانیت مالی داشته باشد.
یعنی مبلغ و پول و شرایط داشته باشد. برادرای عزیز و گرامی، ما دو نوع عبادت داریم. عبادت های بدنی داریم، عبادت های مالی داریم. عبادت های بدنی مثل نماز، مثل روزه، یا مثال عبادت های بدنی هست، یعنی انسان با حرکت و با جسمش انجام میده. عبادت مالی من باشد، این زکات است که از مالی داشتگیمون زکات میتیم. ولی باز عبادتی بگیم مالی دیگرمون، هم مالی و هم بدنی، این حجه که هم به حرکت و به جسم هم به مبلغ انجام یابد. برای همین آیت قرآن صراحتاً بیان میکند. شما سوره آل عمران ببینین، آیت 97. اعوذ بالله من الشیطان الرجیم ولله علی الناس حج البیت من استطاع الیه سبیلا. الله مهربان بین، برای هر یک آدم آشکارا هست. معنا چی است؟ از برای خدا حج کنین، به خاطر خدا حج کنین، حج هاتون خالصانه باشد. و اینه که زمانی که استطاعت چه داشته باشید، یعنی امکانیت مالی داشته باشید. ما زاد و راحله میگیم، یعنی حتی در زمانهای پیشتر که حالی تری سمالیات نبود، کشتی نبود، ماشین نبود، مردم 6 ماه و 1 سال برای زیارت حج می رفتن. شریعت میگه که همین 1 سالی که همین آدم از خانش برآمده و می رود و با گشته می آید، باید 1 ساله حتی خوراکی تامینات خانش تا آمدنش حتی تامین باشد. بعضم این با مبلغ در دستش داشته باشد که مثال در راه می رود با گشته می آید. انا همین امکانیت داشته باشد، بعد وای میگه در گردنش حج فرض می شود. امروز برادرای عزیز، امروز ما که عبارتی مثال سفرهای ما عبارت بلند تا 1 ماه هست، کمترینش مثال 10 روز است، 1 هفته است. از بس که بسیار رفت و آمده خیلی آسان شدگی است، ولی برای این هم مبلغ در کاره. یعنی مبلغ در کار. اگر ما داشته باشیم همون مبلغ حج و باز هم در خانه همه امکانیت های خانوادمون اگر همه تأمین باشد، در همین جبهه در گردن ما فرض می شود که ما رفته مقصد حج چور کنیم، ادا کنیم. از این لحاظ معلوم است که آیت قرآن صراحتا گفته من استطاع الیه سبیلا. شما اگر قدرت و قوتی پول، مال، شرایطی حج رفتن داری، فرزندکان مقصد شکمباشون سیرن، تنکاشون پوشیدن، ببین صاحب خانه هستی، صاحب بگیم آنچه که از بگیم اساس های خانه هستند، حاجت هایی که اصلی که در درون خانه هست، همه اینها تامین هست. همینجا در گردنت چی می شود؟ حج فرض می شود. همین هم برادرای عزیز و گرامی در عمر 1 بار، همین پیامبر گرامی ما صلی الله علیه وسلم در عمر 1 بار حج فرضی کرده است. شما میتونین جناب امام بخاری، امام مسلم، امام ترمذی حتی میارد حضرت امام قتاده را وقتی که انس ابن مالک وقتی پرسید رضی الله عنه، وقتی پرسید پیامبرمون چند بار حج کرد، گفت 1 بار حج کردن. این هم سال همون 10 هجرت بود و آیت فرض شدن حج هم سال 9 هجرت بود و سال 10 پیامبرمون رفتن حج کردن و بعد این 13 ماه بعد، یعنی 1 سال بالاترک، حضرت حیات پدرود گفتن. از این لحاظ در عمرمون هم 1 بار در گردنمون فرض است که ما رفته حج کنیم.
аз ин лиҳоз бародарони азиз ва гиромӣ, маълум шуд ки барои нафарҳое ки шумо қарз доред, барои нафарҳое ки ҳатто дар мисол муҳоҷират бошед, бисёртон ипотека гирифтагӣ, яъне ё хона хариден, ё мошин хариден, ё замин хариден, халас аз банкҳо ҳатто қарз доред. дар гардани шумо бародарои азиз фарзу воҷибу суннат нест ки шумо мақсад рафта ҳаҷ кунед. шумо бояд ки қарзҳоро аз гардантон соқит кунед. тамоми уламоу донишмандон мегӯянд одами қарздора ҳаҷш саҳӣ намешавад. ман 5 чизе ки барои дуруст шудани ҳаҷ буд ба гӯши шумо расонидам. яке аз амуно имконияти молӣ боша мега, яъне одами камбағал, одами қарзидор, инҳо бародарои азиз дар гарданшон ҳаҷ фарзу воҷиб нест. шояд шуморо инсонҳое пайдо шавад ки чӣ мегӯянд, хай бародари азиз бизанад ки ту мисол ипотека гирифтай ё қарз гирифтай, мумкин 20 сол 25 сол да ту ира мисол қарза канда натонӣ, баъд мести мақсад ҳаҷ нокарда. бародарои азиз, ин суханҳои аблаҳонай, ин суханҳои ҷоҳилонай, ин суханҳое аст ки шуморо дар таҳрик медаронанд, шуморо фиреб мекунанд, то ки бигӯем болои сухта як намакҳо то ҷое ки дасти шуморо бигиранд, то ҷои шуморо дилбардорӣ кунанд ки шумо мақсад одами қарздор, ҳатто рафта дар онҷа ба ҳузури дилтонам ҳаҷ карда наметонед. шумо дар андешаи қарзотон ҳастед. аз ин лиҳоз яъне ба гапҳову сафсатаҳои ино дода нашину. ҳар чизе ки барои шумо ба хотири худо мегем, шумо гӯш кунед ки дар гардани шумо фарзу воҷиб нест. яъне бин ки шариата ки шумо вақте ки падару модаротонро хизмат мекунед, дар чеҳраи падару модаротон назари раҳмат мекунед, вақте шумо меред намози ҷумъа мехонед, вақте шумо дили як бародари мусалмонро хирсанд мекунед, аллои меҳрубон дар номаи аъмолтон ҳамун сарфу харҷу заҳмати ҳоҷира дар номаи аъмоли шумо ҳам менависад. аз ин лиҳоз ин маънои ягон ғазаби худоро надорад. ин ягон маънои бигӯем ки яъне паст будани шуморо дар пешгоҳи худо надорад ки шумо замоне ки дар дунё қарздор шудед. ба ин хотир агар шумо бо ҳамин қарзҳои доштагитонам шумо рафта агар ҳаҷам карден, ҳаҷотон дар назди аллоҳ ва расул ҳеҷ саҳеҳиятам надорад ва ин ҳаҷи мақбулам мабрурам ҳисоб намехӯрад. баъзеҳои дигармон қарзидор як тараф василаҳое ки барои зиндагимона мефурӯшем, мошиномона фурӯхтем, говомона фурӯхтем, заминҳомона фурӯхтем, бачаҳакомон бигем ба як меҳнату заҳмату мушкилот кор мекунанд, маҷбур мекунем ки мара мақсад ҳаҷ равон кун. ҳамсояи мо ҳаҷ рафт, унаву амакит ҳаҷ рафт, унаву янгат ҳаҷ рафт, унаву апат ҳаҷ рафт. яъне бибин ки аз рӯи бахелиҳомона, аз рӯи ҳасадмона, аз рӯи кинаҳои доштагимона мо дар пешмон мақсад мегузорем ки бирем ҳаҷ кунем. охи ин ҳаҷ аз куҷо дуруст мешавад? мега бо худододагон ситеза макун, онҳоро худо додааст. касеро мебинем ки имконияти молӣ дораву мерава ҳаҷ мекунад, бо онҳо мо бародарои азиз, модарои азиз бахел нашем. ба бахелия мо якгора гунаҳгор мешем ва бо ҳамин мақсадам агар рафта ҳаҷам кунем биёем, ҳаҷи мо ҳам дуруст намешавад. зеро якумш шароит надоштем, дуюмш ки ниятҳои мо ниятҳои нек нест, ниятҳои мо ба хотири худо нест. аз ин лиҳоз ман дар ин ҳамо сухани шоир ки мегуфт ки дилхуш аз онем ки ҳаҷ меравем, дилхуш аз онем ки ҳаҷ меравем, ғофил аз он ки каҷ, ғофил аз он ки каҷ меравем. бин хурсандем ки ҳаҷ мекунем, вале намедонем ки мо дар ин иродаи ҳаҷ мо ниятҳои нодуруст кардагӣ.
برای همین من همچون یک مسئول به ذمم بود بس هم شما رسانم که همو نفرهایی که حتی اگر یگان قرضدار خواهد که حج روان کنه همو قرضدار قرض بکند. البته برادرای عزیز این بهتر و این بالاتره. قرضهاشون بکنید، مجبورشون نکنید که بیا حج برید. او ضرورت داره، او خستگی داره، او ماندگی داره. او از قرض بیچاره نه نمازی بگیم درست خوانده میتونه، نه طعامی بگیم با موافقی تعبش خورده میتونه. برای همین قرضدارایی که هستین خداوند همه مشکلاتتون آسان کنه. ولی سفیان ثوری را خدا رحمت کنه تا جای میگفت که حتی آدم قرضدار حق خوردن گوشت نداره. با معنای چی میگه؟ با معنای که تیزتر قرض بکند، تیزتر قرض بکند. امروز وقتی شما با 2-3 هزار دلار دیگر را برده در اونجا صرف میکنین، خرج میکنین و من 1000 فایز میگم که شما در همون جمع سری تازه ندارید، در همون جمع دلاتون درمنده که شما مثال آدمای قرض دارید. نگیرین از بانک ها قرض نگیرین. مثال خب برای حج رفتن یا کدامید که قرضداری بانکی ایپاتیک چیزی باشد همین ذمت در قرض هست در گردنت حج فرض واجب سنت نیست. نکنی کارا که حج در پیشگاه خداوند هیچ قبولیت نداره. و نفرهایی که در این کارا مسئولی مقصد مردم حج میبرید، خب همین مسئله را شما فهمونید، شما گویید، شما برآمدا کنید. انشاءالله شاید برادرای باشن که همونها هم مثل همین منواری خب تاکید کردن که برادرها قرضدار باشین، مقصد شما نیت حج نکنید، برین هم قرضاتون هم کنید. نه که بعضی گرگه های هسته که برای فرقی نداره، برای هم یک چند فایز پولی را که در کیسش میزنه او کای پروای تو داره که تو قرضداری، تو درمندی، تو چی حالت داری. از این لحاظ در همینجا من صحبت ما برادرای عزیز تمام میکنم. ولی انشاءالله گمانم همینه که شما مقصد آن چیزی رو که من برای شما خواستم گویم انشاءالله شما ایرا فهمیدین. ولی برای برادرایی که در این جمع نگفته نماند، برای برادرایی که مقصد قرآن خیلی که حدیث های پیامبرمان، حدیث امام مسلم است که حضرت مثال وقتی گفتنش حضرت هر یک سال یک بار حج بریم، میگه تا 3 بار وقتی که سوالش کردن حضرت سکوت کردن، گفتن نه، مقصد در گردن شما فقط واجب این است که یک بار در عمرهاتون روید، یعنی یک بار در گردن ما حج فرضی وقتی امکانیت منشید میریم. دفعه دیگرش برادرای عزیز خیلی نیازمندای زیاد داره. با خدای مهربان قسم من گاه همین بیمارخانه برادرها را خبرگیری میرم، نفرهایی هستن که در 500 دلار در 600 دلار جراحی در مقصد در نوبت ایستادگی ندارن. تا اگر رفته دستی همو را بگیری جراحی همو را به جا بیاری اجازت شده به خدا پاهات هم چک میکنه. ما خیلی بگیم نیازهای زیاد، حتی در بعضی اشخانه برین بچه‌هایی که مثال بگیم طالب علمن یعنی استودنتن، پیش خدمتی میکنن، هم میخوانن هم پیش خدمتی میکنن. مثلا ما میتونیم که این پولهایی که در اونجا برده صرف میکنیم که بجز مقصد حج های تکراری فقط یک امر مستحبه. ببین یک امر مستحبه، ولی دست اینها را گرفتن، دل اینها را خرسند کردن فرض واجبه. ما وقتی اینها را کمک میکنیم هم میخوانن هم مقصد بیشتری وقتشون در کار نه در خواندن صرف میکنن، پگم یا متخصص میشوند در مردم ما، در فرزند ما، در ملت ما خدمت میکنن. آیا این خوب نیست؟ جای داره مردی کارا ایستادگی کار میکوبن. من اگر برده 2000 3000 دلار همونا در 100 دلاری تقسیم کنم، برادرای عزیز با الله قسم ای حج همون تکراری که تو میکنی 10 100 بار با خدا قسم همین ثوابش بالاتره. با الله قسم 10 برابر از او در اینجا ثواب زیاد میگیری. یا در محلات مثال هست که مردم نیازی به آب دارن، به نیازی به تعمیر راه دارن،
بسیار چیزایی است که ما مثال در اونجا مقصد مبلغامون صرف کنیم. شما بسیار خدا خواهد در این مسئله هم مالتون زیاد می شود، هم رضاگی الله را در میابید. خداوند عاقبتمون بخیر، ایمانمون با سلامت نگه داره. سلام علیکم و رحمت الله و برکاته.